أم مزمور داويت 119 نمأتو زأكل كاب شمونته جميرة سقع 10 حدا زلوخن ببومو بدحرقو نابنا يلو متمرتنا اخنا حلفينا سرعات እግዚአብሔር قنوعيو نلبي يحقو سرعات እግዚአብሔር قنوعيو نلبي انتا يقبرو يحقسو تأزاز እግዚአብሔር نصوهيو نعينتي يبرهن فرهات እግዚአብሔር نصوهيو نزل عالم ينبر فردتات እግዚአብሔር حقيو بزلو صادق ايو كاب ورقي اري كاب بزح صروي ورقي اكوا زحره ايو كمعار اري كمعار وللا زطعم ايو باريا خابو تماهيرو بمحلاو عابي كحسا الله باريا خابي تماهيرو كابو تماهيرو بمحلاو دمانتا الله وي بلنا الله كحسالو كحسالو ስለዚህ ቃል አምላክ በመሐላው ካብ እግዚአብሔር ተከሐሰው ነገር አለው ቃል እግዚአብሔር ንጹህዩ ቃል እግዚአብሔር መዓሪው ይሉና ሎማ አቡይ ኮንኩን ዘተኩር ነገር ግን ገለገለ ጭብጥታት በዛዕባ ቃል አምላክ ክንሪኢና በመሰረቱ ሕጂ ቃል አምላክ አድላዩ ቃል አምላክ አገዳሲዩ እንታይለኩም ማንንም ሰብ ኖዝ ብለን የለና ማከል ምክንያቱም እዚ ቃል እዚ ደጋጊምኩም ትዛረቡ ቃል አምላክ ደአሞንታይ ወይ ቃል አምላክ አገዳሲዩ ቃል አምላክ ግድንዩ ቃል አምላክ ካብ ክልተ አፉ ሰይፊ እንታይ ይገብር ይበልሕ እዚ ሁሉ ደጋጊምና በቃላትና እንታይ ጌርና ኢና ተዛሪብና ነገር ግን መሰረት ወሳኒ ንሕና እንታይ ኢና እንድሕሪልኩም ገዛ ኢና ህንጻ ይኹም ኣነ ንስኻትኩም እንታይ ኢና ህንጻ ኢና እቲ ህንጻ እንታይ ይገብር ይብል ይስራሕ ሕጂ ህንጻሲ ይስራሕ ህንጻ ሙኻንኩም መጀመሪያ خزارب هنصا مخاناس قرب انتاي دا هنصا غيرونا اندحريلكم هو هنصا مخانا مصحف قدوس ስለዝነግረና እዩ አብ ቀዳማይ ጴጥሮስ 2:6 እንታይብል ስለዚህ ኸአ እንሆ አብ ጽዮን ሕሩይ ክቡርን እምኒ ማዕዘን እንብር ኣለኹ ብኡኡ ዘአመን ከአ ኣይከሓፍርን እዩ ዝብል አብ ጽሑፍ ኣሎ ስለዚህ ንስኻትኩም እትአምኑ ክቡር እዩ ነቶም ዘአምኑ ግና ነደቅቲ ዝነዓቅዎ እምኒ ንሱ ርእስ ማዕዘን ኮነ እምኒ መዕንቀፍን ከውሕ ምስትንታንን ድማ እዩ ብዘይ ምእዛዝ ዞም በትቃል ይዕንቀፉ ነዚ ድማ ምዱባት እዮም ምስበለ ቁጥር 4 ከ እንታይ ይብል 4:5 ናብኡ ብትምዕራፍ ናብቲ ብሰብ ንዑቅ በአምላክ ግና ሕሩይ ክቡርን ዝኾነ ህያው እምኒ እናቀረብኩም ንስኻትኩም ውን ከም ህያዋን አእማን ኮይንኩም ነቲ ኢየሱስ ክርስቶስ አምላክ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ከተቅርቡ ቅዱስ ክህነት ዝኸውን መንፈሳዊ ቤት ተሃነጹ መንፈሳዊ ቤት እንታይ ኩኑ ሕጂ እቲ ከውሒ መን እዩ ኢየሱስ እዩ እምኒ እዩ እምኒ ኸኣ ክልተ እዩ ወይ ዕንቅፈካ ወይ ትህነጸሉ ሕጂ እምኒ እንታይ ዝገብረካ እንድሕር ዘይፈልጥካ ብእምኒ ክትከይድ ከለኻ እንታይ ኻ ትኸውን ትዕንቀፍ እምኒ ዕንቅፊ ስለዚህ ነቶም ዘይእዘዙ ነቶ ዘይቅለቡሉሲ እንታይ ይገብሮም ኢልዎ ይዕንቅፎም ኢሉ ስለዚህ ነደቅቲ ዝነዓቅዎ እምኒ ንሱ እንታይ ኮነ ርእስ ማዕዘን ኮነ እምበኣር ንሕና ኸኣ ኣእማኒና ኢሉና ሕራይ ኣእማኒና ነፍሲ ወከፍ ሰብ እንታይ ኻ ሕጂ መቸም ከም ብፁዕ ከይገብረኩም ሓደ ግዜ ነንሕድሕድኩም እምኒ ምዃንኩም ትፈልጡ ዲኹም መቸም ሓደ ግዜ ብርቱዕ ቃል ክንዛረብ ኣይንፈቱን ኢና ኣይኮነ እንዲ ኣእማን ዲና ንሕና መጽሐፍ ቅዱስ እንታይ ይብለና ህያዋን ስለዚህ ምን ህያዋን ዝኾንና እንታይ ኢና ማለት እዩ ኣእማን ኢና ኣእማን ክንከውን ከለና ኸኣ እንታይ ኮይና ኢና ንስራሕ ይብላሎ ቤት እንታይ ዝኾነ ሓደ ጽቡቕ ህንጻ ቤት ክስራሕ እንድሕር ኮይኑ እንታይ ይኸውን እምኒ ኣብ ልዕሊ እምኒ እምኒ ኣብ ልዕሊ እምኒ ግን ኣብ መጽሐፍ ቅዱስና ታሪኹ ትፈልጥዎ ጽቡቕ ጌርኩም ትርድእዎ ታሪኽ ኣሎ ክልተ ሰባት ገዛ ዝሰርሑ እቲ ሓደ ኣብ ምንታይ ዝሰረተ ኣብ ሕፃ ዝሰረተ እቲ ሓደ ምንታይ ዝሰረተ ኣብ ከውሒ ዝሰረተ ስለዚህ ንፋስ መጽኡ ምስ ወቕዖም ኣይና ይወዲቁ او حجي مس نمنتا عند حريلكم مسرت وسان غزا تسرحوا نحركم مجمريا زتحساسبكم ايناي مسرت بقنوع عند حرحانيسكا تخكلنا اديس ابا ابناتنا غزي حنتي هنصا صعدا هنصا نو واحد تسريح بو تباهيلو
بتشعو جزء حجكوا دحر كليا شعو جن قدامي تسلز نبرت سب كله بزعبة أي زارب يدنقا دحر رئي تبلكاس حدا معلتس إت إنجنيراس تأفيو تباهيلو قابت ختم تأفيو هو دلائي هو تباهيلو بوليس قال بكينيا غيرو قال سلم يدوس تأفيو وأنت تأفيو توم سبعتك أزاي فلوتو أنت تأفيو تبلا لكا تا زسرعة هنسا أبزخونا جزء تخكلين يا مسرة سلزي قبر الله أنت تقبر الله تساتم يا سلزي تساتم مخانا حجي نزب ملء مليونات زخونا جنزب زفصصو أنت كوين الله مالتي زيرو غير الله اتزوت أجنجب كعبة شعوق زي بتعمي بزح سلزي خونه أشجاري سلزي أنت تجاري ونحلكم قال أنت قبل على تزقون نيرو مع الريو نيرو زستخاخل تزخون متستخاخل نيرو مسهرات اللي حرتبالاش يقول أشجاري رديهم مسرت اللي حرتبالاشي أشجاري مخنياتهم أمارات عدلين يبلك سلازي أنت يو مسرتك منفساوي هوتك أم أنت يسريتك إلا منفساوي هوتك خد سرتون حركونك قالينا قدام النت النهبو أقداس النهبو حجي قال لكم دعت حاتاتكم أب هوتنا زيادة أم مزمور إنا كنا تكور نقل مزماركم راح يكون جن أم مزمور نتكورينا مالت زي كتعطوا لها مزمور خاطر وتقول لها مزمور قدبل حجي هوتك كله أم أنت إذا أم مزمور قالينا خاب صلوتي سو كريستنا أنت خونا له prayer أنتايو ثاني ساعات أنت تسأليها كل ساعات تسأليها 3 ساعات تسأليها أوكي تصبويو صلوت هقداسي دي أقداسي أملخو قداسي دي أقداسي إذا كلهم أقدستيهم جين مسارات كخونو أيكلون حجي أبزينا خنريو زلك هيوتك أب صلوت أي مسرتني هيوتك أب مزمور أب أملخون أيكونن مسرت هيوتك أم منفساو هياباتون أي مسرتني أب فيجن أب رأي أب تنبيت أب زي بمنم تأمر أي مسرتني نايبو ساعات سبات بتعمي أم أملاخ بقى ريفايفاليس كوينا مصنحمو هند بيت أملاخ تسألوهم حجتي هوتهم قبل علي نابي يخون بتاع سلمنتاي أما نفساوي هي باتونا يكون كان مسرت كاتقبره كون دحر كوينو اجي ابيهر انتايلو اجي ابيهر انتاي تزاريبني اجي ابيهر بقى انا عايك زاربن لو تنبيت كسمع علني راغري علني اجي ابيهر نعاي بقلي تاي خونن لو كزاربني الله إلكا هيوتك أبون دحر سريتك يا خا حجي بتعمل أقداس نجر سلز الزارب تتأنجيكم سمعني ياهم نمنتاي ندحر لكم ني بزعبة مسرت يا خزارب دليل الله بزعبة أقداس نجر يا خزارب دليل الله ناي بوزحات سبات شجري سلزي أب أقلقلوت أب لا يكاد درجة خطبت تزعبة نجر جن مسرت انتايو وسانن أقداسن نجر سلز خني أمبار جل نتبتات كنري إنا كم تقول لك دي النجبرة جابير أملاخنا يمسجن حجي قال النزارة بقال سي نقال أملاخ بتخك لنا أجيرنا نحديت زاري بنا يسي قالات سي يفردنا يحتتنا انت إذا لكم مسلكم أبزي أماتيوس 10 تخلتسي أنا جنا بزربخا إخا تصدق بزربخا وني إخا تخنن أمه سب ززاربو زبله زيتك ام كله قال بمعلت فردي صاب كهبول يوم مو ابلكم اللهو حجسي نقال املاح تفكلنيا غيرنا ندحر زي تزاري بناسي نتن زاربو قال مخنياتهم انت عايزبل صاب كنبلو حد غزي مسكر نيره اب حد بوتاس اغاط امس كيفلط صاب حد صبلناي اورثودوكس بصحي يجي اي فلطكن اندا مسكرنا سلازي نبرنا بجروبينا نغيد دحر لك عب صبل الله دحر تون كهنات اتيومني كزارب كمسكر نحد حمومسي أقعد أمس بتقبل أي مثلاً نس كمسكر كله خص دحر أمنس دحرنا بزربات تغيروا تنجر دحر يومنا زعبا قويتنا تزاريبه أنت هاي لون مسلكم دحر حنت كم زي لسي قال أملاخ سي تجيكي أبيه نيشة قال أملاخ نا إلهم أنت هاي مسلك هاي لهم قال أملاخ نحن تجاهي خاسي لومني سلاسي سي وأوريدهم يوم زباقي لومني هجي هجين تايلهم سلاسي انتاي ماوريدهم دي هو كبرهم ماوريدهم سي
إيهم زبخيدو حجين انتاي تردي إنه ولا تنقر حق أيخوني يزبلكم قال أملا هيدا قفوا مالتي حق أزبولوني يزبلكم جن قال أملا مجيجاي كندي عبي جيجا خمس خانة جي إنا نردو مالتي هجي دفيرنا أبنا يجزي أبي هرنجر أبنا يجزي أبي حساب كنزارب كم زي بالنا يزنجر النابزي دحار انتاي لنا تنبيت إساس ساينش ديشان كل تقع إذا إذا كل زجبرت تومو إذا كل كوينو الله يبل إجزي أبيهر جناخي أبتشجورن دقسن منفذ اللوا بقالي زرعدن سبد آية زتأمت أما انتهي زرعد بقال زرعد سبيه زتأمت حجنا قال سين تاخ جبرك الله مالتي زرعدك كخون اللوا جيجانتو انتهي حجي قدامي ناي صحفات علامة كريستوس نمرأي حجي تي سنتر كريستوس يو صحفات كنقول كلنا كل جزء زفترة من تاي تصحيفه زفترة من تاي تصحيفه عند حريلنا زفترة كريستوس كريم تصحيفه انت لكم سي كم يجيروهم تقولون زفترة كم يجيرو كريستوس كريم صحف نو زداقم زلواويان تصحفسي نمن كريم لكم نكريستوس كريم يبلكم وكم يجيرو تقولوني مخنياتهم أبو عبلال زلوا آدمن هوانن تفتروا بزعبا فترة سلزارب دحار كأخم زخونو سماي مدرن فترة سلزبل حجي ملو عقالبونا أمن تا يجستوعل أبت تفتروي جنا أبو أنت يتحريد الله حتى يات مسقبر آدمن هوانن دم فسيسرا قربت دبولو تخدينهم دا اتدم زفسس اتستحردن من يزملكت مدحان يسوع كريستوس يملكت دا إذا كله زملك حجي نفس وقف أبزلواويان زلوا نجارات بملو ندحر مرميرنا نعيو سلازي نفريساويان انت إلوام يسوس نايزل عالم هيوت بتن صحفات ترخبو إنما سلكم سي تمرمروان اللهم نساتن كأ بزعبا إين زمسكرا حجي عينوت صحفاتين حدش كده نايكون نابز كي تجاجي بزعبا من تاي زارب زلا مخدعتهم حدش كده نايتصحفنا أبز جزء حجي زارب زلا نتوم فريساويان ونفلت شعو حدش كده نفلت اليوم فريساويان شعو أي فلت اليوم أبعتهم زلوا نايبولي كده صحفي زلوا حج بزعبا بولي كده يزارب زلوا بزعبا بولي كده كزارب كله جن استخاتكم تنببوا زلهم صحف سي بزعبا من يزارب زلوا يزرب زلوا بزعبا إنز مسكرة سلازي بزعبا إنز مسكرة سلازي كابتن صحفات بزعبا كتفلت لكم كله حج انتاينا نرئي ما كلاي علامو نايجزي أبيهر مصحف قدوس كتصحف كله زفترات كتصحف كله موسى كتصحف كله مزامورات كنرق خلنا ما كلاي حسابو انتايو ندحريلنا ندق سبات زلوا بكريستوس يسوع ناي مدحان بروجرام نمغلاص قلصني ندق سبات ناي زل عالم هيوت زلوا يسوع كم مصي من حطيات كم زسقل اتي تخكلኛ ነገር ንምርአይ ስለዚህ እዚ ቀንዲ ዓላሙ እዩ ክንቅጽሊና ድሓር እንታይሉ نصحفاتي بمنفسينا نمرمره لعل زخونه يكون نجارات قال كستات تبيلوا له جن أبزين نريء بزح جزء قال أملاخ بترو نحرام بيبكايو انتهي زخونه كا في دليل حجين دحرينا صحفات كم يمشي مصحف قدسي قال أملاخ يو زي لعلواي بعل سلطانيو ندحر دايلنا يو أما كم يجيرو ماشي زي مصحف قدس كم يجيرو ماشي حجي فلليات هالو قال تخكلني زي يكونوا مصحفتي وتم سبع عليك أونتي أب اسكندرية زوسخوه تو إكسترا زخونه أمها أبتي تخكلني نجار زي بلم اتي كانونز بحال تمعك أني نايك على أملاخ زي قبله زتوسخوا جن اتم تخكلني منفس أملاخ زنفسهم صحفي يخون بالكلنا حج أبزن تاي تباهيل الله منفس أملاخ زنفسه صحف سبات بمنتاي تمريحهم صحفوا يزبلنا سلازي اتقال منفس زنفسه أيو اتم سبات كأب بمنتاي أم صحفهم سلازي ختمرمرة خلها كأب بمنتاي ختمرمرة بمنفسه قال أملاخ بمنفس نحر زي فرمير كايو جن انتاي زخون فيدل خون فيدل كأنتاي جبريبل فيدل يقتل منفس جنا حياوي يزجبر أمه نسخة نناي منفس إمبر نناي فيدل زي كونه أجل تحدش كيدان كنكون كالتي جبرنا جابر أملاخ برا منفس يحياوي يزجبر سجاس جلكوا أيتك من إذن أنا زنقرأكم قالات منفسين هوتي
ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስክሪፕቸር ወይ ከዓ ሕጂ ጽሑፍ ትክክለኛ ቃል አይገልጾን ጽሑፍ እተን ጽሑፍ ኣለካ ጽሑፍ እንድሕደልኩም ጽሑፍ እንታይ ትብሉ ንዝኾነ ንጋዜጣ እንታይ ትብሎ ጽሑፍ ትብሎ ንመጽሓፍቲ ዝኾነ ዝተጻሕፈ እንታይ ትብሎ ጽሑፍ ትብሎ ኣብ እንግሊዝ ግን ከምኡ ይኮነን ዶክተር ትፈልጦ ኢኻ ፍልል ኣለዎ ማለት እቲ ጽሑፍ ክንብሎ ከለና ንቃል ኣምላኽ ዝውክል መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ህያው ዝኾነ ቃል እንድሕር ኮይኑ ስክሪፕቸር ይበሃል ወይ ከዓ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ጽሑፍ ኣብ መጽሓፍ ኣብ ትግርኛና ግን ጽሑፍ እንድሕር ኢልናዮ ኩሉ ጽሑፍ ከዓ እንታይ ስለ ንብሎ ጽሑፍ ስለ ንብሎ ንዓና እንታይ ኣይሂበናኒ ብዙሕ ትርጉም ኣይሂበና ጽሑፍ ተይልካ ታሞ ጽሑፍ ኣብ ጋዜጣ ጽሓፍ ኣብ ደገ ጽሓፍ ኣብ ገለ ጽሓፍ ጽሑፍ ንብሎ ግን ፍልይ ዝበለ ቃል ተዘህልዎ ከመይ ደስ ምበለኒ ግን መጽሓፍ ቅዱስ ኦኬ ጽቡቕ እዩ መግለጺ እዩ ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ እንታይ እንዳበለ እዩ ተዛሪቡ ክምልስ ከሎ ጽሑፍ እዩ ይብሎም ኣይኮነን እንዴ ጽሑፍ እዩ ይብል ሕጂታ ጽሑፍ እዩ ኢሉ ተገሊጻ ዘላታ ጽሕፍቲ እንታይ ንኽትገልጽ እዩ ማለት እዩ እቲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ሕጂ እዚ ጽሑፍ እዚ ካብ ኩሉ መጽሓፍቲ እንታይ ዝተገብረ እዩ ዝተፈለየ ቀጽሊና ሓይልን ስልጣንን ቃል ኣምላኽ ያውን መስለጥን እዩ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ እዚ ኩሉ ግዜ ስለ ትፈልጥዎ ኣብኡ ብዙሕ ግዜ ይውድእኒ ቃል ኣምላኽ ጌጋ ዘይብሉ ትኽክልን ፍጹምን እዩ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ሕጊ እግዚአብሔር ፍጹም እዩ ንነፍሲ መልሳ ምስክር እግዚአብሔር እሙን እዩ ንገር የጥብቦ ኢሉና ቃል ኣምላኽ ብዘሎ ኩሉ እዩ ኢሉና ነቶም ናብኡ ዝምዕቆቡ ከዓ እንታይ እዩ ዋልተኦም እዩ ሕጂ ይርኢኹም ቃል ኣምላኽ ሰይፊ ገይርዎ ኣሎ እንደገና ከዓ እንታይ ገይርዎ ኣሎ ዋልታ ገይርዎ ኣሎ ሕጂ ኣብ ቃል ኣምላኽ እንድሕር ሪኢኹሞ ኣብ መዋግእ ትረኽብዎ ኣብ ፈውሲ ትረኽብዎ ኣብ ምክልኻል ትረኽብዎ ኣብ ምጥቃዕ ትረኽብዎ ስለዚ ቃል ኣምላኽ ብጣዕሚ ኣገዳስን ዋናን ነገር እዩ ኣብ መንፈሳዊ ህይወትና ማለት እዩ ስለዚ እንታይ ይብል ቃላት እግዚአብሔር ጽሩይ ቃላት እዩ ብመምከኽ መሬት ዝጸረየ 7 ሰዓት ተኸልዐ ብሩር እዩ ኢልዎ መዝሙር 12:6 ስለዚ እንታይ ማለት እዩ ክነንብብ ሓደ ግዜ ሓደ ሰብ ታይሉሲ ኣብዚ መጽሓፍ ዝኮ ብዙሕ ጌጋታት ኣሎ ገለ ኢሉ ተዛሪቡ መጽሓፍ ቅዱስ ጎደሎ ኣለዎ መጽሓፍ ቅዱስ ተጋጊ እንድሕሪልካ ቶታል እንታይ ኮድካ ኣለኻ ማለት እዩ ፈሪስካ ኣለኻ ስለዚ ስጋዕ ሕጂ ዝመፀ ካብ መጀመርያ ዝመፀ ጌጋ እንታይ እዮም ዝገብሩ መስለኩም ሓንቲ ቃል እንድሕር ተጋጊዮም ቀደም ሓንቲ ቃል እንድሕር ተጋጊያ ኣኼባ ይፅዋዕ ኩሎም ሊቃውንትስ እንታይ ይገብሩ ይእከቡ ተኣኪቦም ኣብ ቆስጥንጢንያ ኣብዚ ሕጂ ቱርክ ዝበሃል ዘሎ ዓዲ እስክንድርያ ኩሉ ተኣኪቦም ከመይ ኣዛ ቃል እዚኣ ትኽክለኛ ድዩ ኣርዮስ ዝተዛረባ ቃልሲ ሓቂ ድያ ኢሎም ኩሎም እንታይ ይገብሩ ይእከቡ መግለጽ ሁላ እንድሕር ትኽክለኛ ሓሳብ ስጋዕ ዘይረኸቡ ኣይሳደዱን that's why ካብ ነዊሕ ዓመታት ክመጹ ከለዉ ንቃል ኣምላኽ ዘለዎም ኩነታት ከምዚ ዝመጽዎ ማለት እዩ ስለዚ ኩሉ ስጋ ከም ሳዕሪ ኩሉ ክብሪ እውን ከም ዕምባባ ሳዕሪ እዩ እቲ ሳዕሪ ይነቅጽ እቲ ዕምባባ እውን ይረግፍ ቃል እግዚአብሔር ግና ንዘለዓለም ይነብር ስለዚ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ግዜ ይተኣውጅዎ ኣዋጅ እንታይ ክገብር ክጠፍእ እንታይ ክገብር ካብ ዓለም ብሙሉኡ ክጠፍእ ስጋዕሎም ከዓ ከም መጽሓፍ ቅዱስ ገይሩ ከዓ ዝንበብ የለን ከም መጽሓፍ ቅዱስ ከዓ ዝተተርጎመ የለን ሕጂ ዝስቁ ኢሉ ዝመፀ ይኮነን ብምንታይ ዝመፀ እንድሕሪልኩም ብእግዚአብሔር ሓሳብ ዝመፀ እዩ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ኣምላኽ ካብ ካልእ ጽሑፋት ፍሉይ እዩ ቃል ኣምላኽ ይቕሬታ ቃል ኣምላኽ ካብ ኩሉ ጽሑፋት እንታይ ይብል ፍሉይ እዩ ኤርምያስ 23:26 እዚ ስለ ትፈልጥዎ ብዙሕ ኣይብልን ሓደ ከም ምንታይ ገሊጽዎ ኣሎ ከም መዶሻ ማለት እንታይ ማለት እዩ ነቲ ዝተረረ እንታይ ዝገብር ዘፍርስ እዩ ኢልዎ ከም ሓዊ ገሊጽዎ ኣሎ ሓዊ ከዓ እንታይ ዝገብር እዩ ዘጽሪ እዩ ተረዲኹምኒ ብርሃን እዩ ከዓ ከም ብርሃን እዩ ሕጂ ትእዛዛትካ መብራህቲ እዩ ሕጊ ከዓ ብርሃን እዩ ተግሳጽ ትምህርቲ ድማ መንገዲ ህይወት እዩ እሞ እንተ ኸድካ ይመርሓካ በጥ እንተበልካ ይሕልወካ እንተ ደቃሕካ ድማ እንታይ ገብረካ የዘክረካ ሕጂ ኣብ ቃል ኣምላኽ ፓወር ኣሎ ሓይል ኣሎ ሕጂ ከመይ ገይሮ ዝኾነ መጽሓፍ ደቂስካ የዘክረካ ኣይዘክረካ
حجي قال أملاخ ناي فتارنت ناي كله سلطان سلازلو نمنتاي ندحري لكم ني أب قداماي قرنطوس أو كلاي قرنطوس معرف 10 فقد 4 بيلكم كتنبو خلكم كلهم كابت ماي تستيو كابت خوح ماي تستيو اتقوا تقامن يبلو كريستوس يبلو حجي اتقوا كريستوس ندحر كوينو مسرتك اب تكوخ تقبر ندحر كونكا صنوع بيت كتهنص ندحر كونكا دلدل بيت كتسرح ندحر كونكا زيتنا وط بيت كتسرح ندحر كوينا امنتا كتسرت علوا اب كوخ كتسرت علوا ات مسرت انت كون علوا اب تكوخ سر ስለዚህ ናይ ብዙሓት ሰባት ህይወት بفتنا قلطيفو نيو نجو يبل وي كريستنا هيوت حنسا لعلي حنسا تحت صغير قالي انك قالو لو من تمصاكم كملخو يوم ترغبو دحر 10 عامت انت مصاكم كابوتهم من ايبلني 10 عامت انت مصاكم لو مونكم يخازلها هو هم يزلخو لو مون انت يغبرالو املاخ يملخو مزمور يزمرلو يودسو بيت املاخ خيد نقال املاخ يملخ بقى يبلال نمن كمي ندحريلكم اتقندي وسان النجر أبزي مسرت ترديكم حجي اتكوحي كوح ندحريلو مزمور 10 شمون دقا داويت انتايلو اغزابير سي كوحي عردي مناغفيي زهاد ملو صقعي يبلو عردي مناغفيي كوحي يبلو اغزابير كانتاي تباهيل تصوي له كوحي كريستوس كانتاي تباهيل تصوي له كوحي سلازم يسوع كريستوس كوح ندحر كوينو يسوع كريستوس كا ابي يوحنس وانجيل معراف حاده فقد خليت جميرو بمجمر خف حاده جميرو بمجمرتا قال نبره قال دما اب املاح نبره ات قال دما املاح نبره كله دما بو خونه كابت زخونه حنت كاب زي بو زخونه يلبون حجي اب تخوح خسرت اندحر كونكا امنتا اخا خسرت زلكا اب قال كسرت الله اب قال اندحر تسريتكا امنتا تسريتكا الله مالتي اب كريستوس تسريتكا الله ስለዚህ መሰረተ ክርስቶስ ዝብል ቤተ ክርስቲያን አለ መሰረተ ክርስቶስ ማለት እንታይ ማለት እዩ ድሕሪልኩም اب ክርስቶስ ኢየሱስ ዝተመስረተ ሕጂቶም ሽም ምራጽ ንፈልጥ እንዲና እግዚአብሔር አምላክ ባረኽ ሽም ንጽውዒና ጽፖ ሽሚና ንመርጽ ሕጂቶም ቤተ ክርስቲያን እንታይ ሎም ጸዊዕማ ቤተ ክርስቲያኖም መሰረተ እንታይ ማለቶም እዩ ንሕናሲ መሰረትና አምንታይ اب ክርስቶስ ዝተመስረተ አንታይ ይገብርኒ አይናቃንቅኒው ስለዚህ ሽም ስለዚህ ሐስካ ጥራህ ይቆደን اب ቃል አምላክ አንተ ክትገብር አለካ ክትመስረት አለካ اب ቃል አምላክ ክትመስረት እንበር ሽም ጥራህ ወላ ሓንቲ ትርጉም ይብሉ አነ በዘገልግለሉ ዝነበርኩ ዓዲ ህልም ዝበለ ሃገረ ሰብሲ አብ ዕዳጋ አሎ እቲ ዕዳጋ በቃ ውዒ ዕዳጋ እዩ ብዙሕ ሰብ ይዝከብ ኣብ ማእከል ግን እንታይ ያለው መስለኩም ሓደ ሰብኣይ ያለሲ ሰባት ክጽውዑ ከለው ዶክተር ኢሎም ጽውዑ ወዛ ኩላ ዕዳጋ ተስምብት ግልብጥ ኢላ ትሪዮ እንታይ ተረኺቡ ኢሉ ካበይ ዝበለ ምኽንያቱም ዶክተር ናብቲ ቦታ ክመጽእ ፍጹም ዘይክእለሉ ቦታ ሃገረ ሰብ ካበይ ዝበለ መጽእ ተበሉ ኖ አቡና ዱን እዮም ሽሙሲ ዶክተር ኢሎም አውጽዮም ሙሉ እምበር ዶክተር አይኮነን አቡና ዱን ግን እንታይ ኢሎም አውጽዮም ሙሉ ኩለር ኮሎ ዶክተር ኢሎም አውጽዮም ሙሉ ሕጂ ሽሙ እንታይ ኮይኑ ዶክተር ተራኻ ሰፋር እኽሊ እኽሊ ሸይጥ ክነግድ ይዝውዕል ስለዚ መስፈር ክደልዩ ከለው ዶክተር ይብልዎ حجتي دكتور شمسي مثل مسفر اغلي اي كيدني ما تزغبر ايكون حجي تاكب لكم الى ايه شمنا اذا حسكاسي يكونن مالت ما تصوع سلاز حسكا يكونن ወይ ከምዚ ስለ ዝተባሃልካ አይኮነን እቲ ቀንዲ ነገር ኣብ ትክክለኛ መሰረት መመስራት ካዩ ስለዚህ ኣብ ቃል አምላክ ተመስሪትና ደውለና ስለዚህ ቃል አምላክ አገዳስን ዋናን ስለዝኾነ حجب زي مصينا راي ديو حجي راي مش لك انتو يتايلكم الله رئيس اقداس مش بزح غزي እግዚአብሔር ريندي ገለ ኢና ንብል ከም ጴጥሮስ ገይሩ راي الله እቶም ሰለስተ ምን ጴጥሮስ ዮሐንስ ከይዶም ምስራአዩ ታይደም راي ريኦም ዶ راي ምስራአዩ እንታይ ከሰሚዖም ዋ راعي الحريقة دمس انت سميعك مصي إلك خلا ساعات كندا نحن بتقوم دايفنا راعينا قال دمسها انت كوينا سميعنا إلكاس انت تقبروا له تخيل مالتي تمكحلو حتى قال سباسي
እግዚአብሔር ተዛሪቡኒ ሓደ ሰብሲ ድውላ ቢል መቸም ብዙሕ እንዲ ዝሰምዕ እግዚአብሔር ተዛሪቡኒ ከምዚ ክኸውን እዩ ከምዚ እመነኒ ኢሉ አጨንቅ አቢሉን እግዚአብሔር ተዛሪቡኒ እሞ እመነኒ ኢሉ ሓወይ ከአምነካ እንድሕር ኮይኑ ሓደ ነገር በል ሓቅ እንድሕር ኮይኑ እዚ ትብሎ ዘለኻ ምክንያቱም ስፔሲፊክ ይዛረብ ዘሎ ኣብዚ ግዜ እዚ ከምዚ ክልወጥ እዩ መራሕናይ ሃገርና ከዓ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ከዓ ከምዚ ክኸውን እዩ እሞ ኣነ ሕጂሲ ኣነ ዋላ ሓንቲ ኣይብልኒ ክትፈልጥ እንድሕር ኮይነ ዘመን ንገረኒ ኢለ እዚ ነገር እዚ እግዚአብሔር ተዛሪቡኒ ኣብ ክንዲዚ ዓመት ክፍፀም እዩ ድሕሪ 2 ዓመት ወይ ድሕሪ 3 ዓመት በለኒ ሽዑ እንድሕር ኣነ ከዓ ክፅበአ ኣብቲ ሽዑ ግዜ እንድሕር ተፈፂሙ ብሓቂ እግዚአብሔር እንድሕር ዘይቢልካ ግን ብክሳድካ መፅኻ ሓንቀካ እዩ ሓሳዊኻ ትክክል ኣይተዛረብካን ክብለካ እዩ ስለዚ ምዱብ ሕጂ እንታይ ኣኽብለኩም ኢለ ገለገለ ሰባት እግዚአብሔር ብኦም ከምዚ ጥቀም እግዚአብሔር ንዖም ከምዚ ተዛረቦም ገይሮም ፍሉያት መንፈሳውያን ከም ዝኾኑ ገይሮም እዮም ርእሶም ከቅርቡ ስለዝደልዩ እቲ ቪዥን እቲ ምርኣይ እቲ ድምፂ ከም ፍሉይ ገይሮም እዮም ዝርእዩ ስለዚ እንታይ ይብለና ኣብዝኸ ጴጥሮስ እንታይ ኢሉ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢሉ ረእዩ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝገለጸለይ ከዓ እቲ ምንጣቅ ድንኳነይ ቀልጢፉ ከም ዝኸውን ስለ ዝፈለጥኩ ኣብዚ ድንኳን እዚ ክሳዕ ዘለኹ ብምዝካር ከንቀሓኩም ቁኑዕ ኮይኑ ተረአዩኒ ኣሎ ግና ድሕሪ ስንብታይ ከዓ ኩሉ ግዜ ነዚ ክትዝክርዎ ኢለ እፅዕር ኣለኹ ነቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓይልን ምጽኣትን ክነግረኩም ከሎና ኢሉካ ሕጂ ረእዩ ነቲ ናይ ግርምኡ ብዓይንና ዝረኣናዮ ምስክር ኮይና ኢና እምበር እተጣበብዎ ፅንፅዋያት ኣይሰማዕናን ካብቲ ግኑን ግርማ ክብሪ ረእኹም ካብቲ ግኑን ግርማ ክብሪ ብኡ ዝሰመርኩ እንታይ ዝብል ፍትው ወደይ እንታይ ዝብል እዚ እዩ ዝብል ድምፂ ምስ መፀ ንሱ ካብ እግዚአብሔር ኣቦና ክብርን ግርማን እንታይ ገበረ ተቀበለን ኢየሱስ እዩ ዝምስክረሉ ዘሎ ብዓይኑ እዩ ከዓ ርእይዎ ብእዝኑ እዩ ከዓ ሰሚዕዎ እቲ ኣብቲ ቅዱስ ከረን ምስኡ ከሎና ከዓ ንሕና ባዕላትና ነዚ ድምፂ እዚ ካብ ሰማይ ክመፅእ ከሎ እንታይ ጌርና ኢና ሰሚዕና ኢና ምስክር እዩ ዝኸውን ዘሎ ሕጂ ንሕናሲ ኣብኡ እንታይ ኮይና ኣለና ሰሚዕና ኢና እዩ ኦኬ ቀፂሉ እንታይ ኢሉ ሕጂ ረእዩ 19 ብዛዕባ ምንታይ ይዛረብ ዘሎ ምስለኩም 19 ብዛዕባ ስክሪፕቸር እዩ ይዛረብ ዘሎ ብዛዕባ ተንፅሑፋት እዩ ይዛረብ ዘሎ ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ከዓ ኣሎና እቲ ቃል ትንቢት ስቑኢሉ ብገዛ ርእሱ ዝመፀ ኣይኮነን ኢሉሲ ሕጂ ናበይ ኣጠሚቱና ራእይ ርኤ ኢሉ እቲ ክብሪ ደመና ከዓ ርኤ ኢሉ ኣብኡ ከዓ እንታይ ሰሚዐ ኢሉ ድምፂ እውን ሰሚዐ ኢሉ ግን ኢሉ ሕጂ ኣትክሮስ መሰረትና ኣብኡ ከይከውን እንታይ ይነግረና ኣሎ ማለት እዩ ኣዝዩ ዝፀንዐ እስኪ በሉ ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ኣሎና ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ኣሎና ሃሌሉያ ስለዚ ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ከዓ ኣሎና ምድሪ ክሳዕ ዝወግሕ ኮኸብ ፅባሕ እውን ኣብ ልዕሊኹም ክሳዕ ዝመፅእ ኣብቲ ስፍራ ፀልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም እንተ ኣስተባሃልኩምሉ ሰናይ ትገብሩ ኣለኹም ኢሉ ሕጂ ምስ ነገረና መሊሱ ናብ ምንታይ መፅእ ሕጂ ከዓ ናብቶም ፅሑፋት ክመፅእ እንታይ ኢሉ ዝነግረና ዘሎ ከዓ ሕጂ ረኢኹም ኩሉ ፅሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ እዚ ፍለጡ ቅድሚ ምንታይ ቅድሚ ኩሉ እቶም ፅሑፋት ትርጉሙ ካብ ምንታይ ከም ዘይመፀ ካብ ገዛእ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ እንታይ ግበሩ ፍለጡ ብዛዕባ ምንታይ ተዛሪቡ ብዛዕባ ራእይ ኮይ ተዛሪቡ ብምንታይ ሰሚዕ ብዛዕባ ድምፂ ኮይ ተዛሪቡ ብምንታይ እዩ ዓብይ ቪዥን ኮይ ርዩ ዓብ ክብሪ ኮይ ርዩ ግን እንታይ ገይሩ ይመፃል ልክዕ ንዑ ምስ ነገረ ግን ኖ ኣስተብህሉ ካብ ኩሉ እንታይ ዝገበረ ቃል ኣለና ዝፀንዐ ቃል ኣለ ንምንታይ መስለኩም መሰረትካ ኣብ ቃል ኣምላኽ እንድሕር ጌርካ መሰረትካ ኣብ ቃል ኣምላኽ እንድሕር ጌርካ ነገራት ይገላበጡ ጉዳያት ይምፁ ኣይትናወፅና ፍጹም ኣይትናወፅና ገለ ሰባት ኣብ መቸም ኣብዛ ዕድመይ ኣብ ደርጊ ልወጥ ከሎ ቅድመይ ዝተለወጡ ሰባት ኣለው ወያነ ከኣቱ ከሎ ደርጊ ክወድቕ ከሎሲ ብዙሓት ሰባት ናብ ንስሓ መፅኦም እንታይ ኮንኩም ኢለዮም ኣብ ኦፊሰይ እንዳመፁ ኣብ ኢትዮጵያ ይንስሑ ከመይ ነርኩ ኣነ ኣምላኽ ነይረ ኣነ ኣማን ነይረ ደርጊ ምስ መፀ ንመንግስቲ ንዕኡ ስዒበ ካድረ
كويني كم زنيرة نتخستا غيره ناب بوليتيكا آتي إلهم ينسحو حجة تصفاز قبر وصل زفرسه تمليسهم تا كوينو ماتيو هذا خمس كل أبو قال سبات كأجدي فمنا ببوليتيكا تا كوينو توسيدو حدش نجار مسمات يقلابتو نجارات مسمات يقلابتو جن سماي ناوت مدري ناوت مسرتك يسوس ندحر كوينو مسرتك قال أملاك ندحر كوينو أب قال أملاك ندحر تسريتك جن صنوع مسرت يزلك سلازم بزخوانة نجار أيت ناوت أنيخ بزخوانة نجار أيت أنا ببرنها سلازم تايب لا الله كل صحفات تنبيتو كاب رأسو كم زي كونه كدم خلو أزفلتو تنبيت قدوسات سبات يوم بمنفس قدوس تمريحهم كاب أملاك التزارب ومبر كتو بسفقاد تاي قبرن كتو بفقاد سب تاي قبرن أي مزن هذا فترة بفقاد سب أي مزن تنبيت إساس بفقاد سب أي مزن سبات بمنفس تمريحهم انتاي زقبر ووي زو صحاف ووي سلازي سبات دا أي صحاف ومبر سكريبتشريو انتاي زنفسو صحف منفس أملاك زنفسو صحف سلازي نعاها بزخوانة يكون من قدي نتن صحفات أزينا كنستوهللن يقبع مالتي يسوس سلطان نتن صحفات انتا جيريو الرقاقيتي لوقاس 14 كيجمر كل خون بذي إلىكم نيرئي كريستوس إذا حسار مكرا حمز سقب نسب إما هوسيو سب إما هوس تايو يسوس تسقيلو حجين تاي يخدو له نعدهم خدو له بعلك اليوبا أنا بعدهم خدو خلو انتاي ندابلو يخدو له كريستوس بحال نيرو انتاي زقبرنايو تسفا زقبرنايو إسرائيل تخقبر يلنا كدحين يلنا جن انتاي جيرو لنا أما مسقل تاي كوينو تسقيلو ميزو إلهم انتاي قبر له حجي تسفا قوريصو تسفا مس قورصو يسوس كأ مسقم انتاي قبرالو يخيد عيلا ليون جن مسقم يخيد الله دك عدوم ودا كم عدوم بحنسا أخذ له دحار ندخل خلوا إتن قالات إتن صحفات تاخ قبر لهم جميرو ترجم لهم جميرو حجنا يمتى صحفي ترجم لهم حدش كيدان بولي كيدان كم يجيرو ده بولي كيدان ترجم لهم مخنياتهم انت عايز ترجم لهم زلوا بولي كيدان ترجم لهم حدش كيدان تصحيف له أي تصحيف حجين تايب لهم الله أو رأيهم كموسى كلهم نبيات حزو كم من تاي جميرو موسى مالت أينت مصحفت أينوت مصحفتين حموش مصحفت ناي من مصحفت بهلن صوع ناي موسى مصحفت انتاينين ذا فترة حجي بولي كيدان ناي إسرائيل مصحف كم من تاي سقع من تاي جميرو انتاي ود بموسى جميرو بمن تاي ود بنبيات يود ترديهم بمن تاي جمر بموسى كلاتنا خمس بولي كيدان كم جمر ولا ناتنا حدش كيدان مصحف قدسنا بمن تاي جمر زفترة جميرو من تاي ود نا بولي كيدان ملكياس يود تنبيته ملكياس يود شعون تاي تدرديرو مالو نبيات حجي تاي زبلهم زلو مولو مصحف قدس يو مالتي بولي كيدان سخاب تاي جميرو يبلو مالو كام موسى جميرو سقع نبيات زلو بزعبوه انتاي زتقبره بزتعبوه زتزربه كل صحفات زلو انتاي قبر الله مسكر الله بقى ترجم الله سلت فولت وي إليه حجي انتاي قبر الله يسوس مالتي موسى نايز حفظ صحفسي سكريبتشر مخانو انتاي قبر الله بعلو خا يصنع الله مخنياتن كابون دحر ترجمو كابون دحر صحفي الوسيدو انتاي يرد عنا الله مالتي اتن صحفات تاي مخانن ناي እግዚአብሔር ትንፋስ ዘለወን ሙኻነን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ካታይ ገብረልናሎ ማለት እዩ ይረጋግጸልናሎ ስለዚህ ሳተን ጽሑፋቴን ኢልና ልብና ተጊና እዚን ጽሑፋቴን መንፈስ አምላኽ ዝነፈሶ ጽሑፍ እዩ ክንብልሲ እንታይ ገብረልናሎ ማለት እዩ ትብዓት ይበናል ምክንያቱም እቶም ነቢያት ብዝገበርዎ ጥራሕ ዘይኮነስ ክርስቶስን መጽኡ ባዕሉስ እንታይ ገይሩልናሎ ማለት እዩ አረጋግጸልናሎ ስለዚህ ረጋገጸልና ተን ጽሑፋት እንታይ አይን ክንብል ንኽእልና ማለት እዩ መንፈስ አምላኽ ዝነፈሰን ጽሑፋቴን ኢልናስ እንታይ ንኸውን ኣለና ርግጸኛ ስለዚህ ተቢዕናሲ ጽሑፍ ኢልና ካብuli ኪዳን ተኽንገብር ንኽእል ኢና ማለት ክንዛረብ ንኽእል ኢና
ስለዚህ ካብኡሲ ክንዛረብ ንኽእል ሓደ ግዜ እቲ ኣተረጓጉማና ሓደ ግዜ እንታይ ኸውን መስለኩም ሚዛን ዘይብሉ ኸውን ማለት ብትኽክለኛ ነገር እንድሕር ዘይተረዲኡናስ ሓሳብ ኣምላኽ ብሉይ ኪዳን ጨሪስካ ካብ መፅሓፍ ቅዱስ ክነውፅኦሲ ቁሩብ ይተሪፉና ዘሎ መዚዝና ክነውፅኦሲ ቁሩብ ይተሪፉና ግን ቃል ኣምላኽ እንታይ ዝብለና ስክሪፕቸር እዩ ዝብለና እንታይ ብሉይ ኪዳን እንታይ በቃ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ፅሑፍ እዩ ጥራሕ ከምቲ ክርስቶስ ዝበሎ ከምቲ ሓሳቡ ከምቲ ንሱ ንመን ከርእዩ ንክርስቶስ ከርእዩ ብክርስቶስ የሱስ ዘለካ ትብዓት ብክርስቶስ የሱስ ዘለካ ነገር ክገልጸልካ ግን ፈፂምካ ትድርብዮ ነገር ግን ከም ዘይኮነ ከዓ ክርዳኣና ክኽእል ኣለዎ እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ እምበኣር ኣብዚ ይከለና ዝቕፅል ሰንበት ክንቀፅል ኢና ምክንያቱም ድሕር ቀፂልና ሕጂ ነዊሕ ክንከይድ ኢና ንስኻትኩም ክትደኽሙ ኢኹም እቲ ቃል እውን ብፅቡቅ ጌርኩም ኣይትቕበልዎን ስለዚ እዚአን ዝተንተንኩልኩም ሓዝወን ኣብ ዝቕፅል ከዓ ኣገደስቲ ዝኾና ሸውዓተ ዝኾና ነጥብታት ከዓ ክንርኢ ኢና እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ንጸልይ